بھائی جان۔ بھائی جان، ما پردیسی، ما مسافریں، ما ادے نہیں۔ تو مہربانی بکن، مارا کرایہ بدے، ما وتی ملک ءَ کلی برسیں۔ ادا کسے مئے پجاروک نے، سوبگیں ما کرایہ واسطہ ترسگ ءَ۔ شی ءَ گرے، آئی ءَ گرے، اے مردم ءَ گرے۔ ما سک بزگیں نا جنین۔ او، مارا دا کس نہیں، مارا غریبی مسکین۔ مگرو، مگرو، کجا سے اتکے تو شما؟ کجا نا مگرے؟ گارو ہے، گارو۔ ما گارو ہے کہ مارا روپے کسے کا مان نہیں۔ نہ، نہ، بھائی جان، ما سجے روز دندا کتا۔ اے 3000 روپے ہیں، شنا بزی، اللہ شمے کارا شر بکن۔ شمے صدقے اللہ منا دگے دا۔ ادے مردم مردم نیا، ادا کس کسی ہیلپ نہ کن۔ دا صرف ٹوک ٹالی کنا مردمان۔ منا تو ملک یاد کر گئے۔ اللہ معاف کر۔ گارو۔ اللہ شانی مدد بی بی۔ اڑے بھائی جان، ما 5 منٹ صدر رسگوں، بس تو ویٹ بکن ہمودا یار۔ بس ما چائے ورے ما پیداکوں۔ اڑے صدر، ایشی 5 منٹ راہ ما پیداکوں۔ بس پیداکوں، پیداکوں، گاڑی اسٹارٹ کنگوں۔ بس صحیح ہے، صحیح ہے، ابر اشکا۔ بس اوکے، اوکے، پیداکوں۔ السلام علیکم۔ وعلیکم سلام۔ بھائی جان، مئے مدد بکا۔ ما پردیسی، ما مسافر، مارا ٹگینتگے آرتگے دا۔ ما پنڈگ نہ لوٹے۔ مارا پنڈگ مدے، مارا کلی کرایہ بدے، ما وتی ملک ءَ برو برسے۔ تئی مہربانی بی۔ شما کجام علاقے نشتگے؟ یعنی کجام علاقے نام بگرے؟ بھائی کوٹری بگو، کوٹری۔ کوٹری؟ ہاں۔ صحیح۔ ما کوٹری ہے گے۔ بھائی جان، مارا انچو بھی پیسہ نہیں کہ ما نہن بہ ورے۔ ما سک بزگے، ادا مئے پجاروک بھی نہیں۔ بس مئے مدد بکا، ما وتی ملک ءَ برسے۔ ما پردیسی لالا، تو مارا چیزے دے، تئی مہربانی بی، مارا کسے بھی نہیں۔ سارا باجی، من انچو گون نہیں، چلو۔ شرم کہتے لوٹت، بلے ادا مارا کسے بھی نہیں۔ من ہمیں 1300 گون آ۔ مہربانی، مہربانی۔ بھائی جان، باز باز تئی مہربانی۔ اللہ ترا سلامت بکا۔ مہربانی لالا۔ بس صحیح ہے، صحیح ہے۔ شر وشی۔ جنین، ہاں، پیسے دیر، پندولا ماکا، پندولا ماکا۔ وے مانے کنا۔ تو آپ کا مرچی مارا 15,000 میں ملی۔ چیا جنین؟ وے، مرچی اگر 15,000 ملی نا، میں 15,000 زوری، آپ پیسہ تو کا مان کنے، پورا 4 لاکھ میں۔ قسم، پورا 4 لاکھ میں؟ او، ترا زانا خبر نہیں۔ جنین، گڑا مرچی کلپی والا، دکان والا، ریڈی والا، گلی والا، میتک والا، یکی بھی ہل دے گی نہیں۔ دوستان جی پچ گر گی، اے سوس سرے پہ تا بھی 2000 دے گی۔ تیرے ہو، ترنگا۔